سارے ٹھیک ٹھاک طبیعت سے، ٹھیک ہے، امید کراں ٹھیک ٹھاک ہسو۔ یار جیویں کہ تساں اڳے ساکوں ݙیہدے ہسو فنی ویڈیو اساں بݨیندے ہاسے، تقریباً ساݙی فنی ویڈیو کونی آئی، نہ فیس بک تے نہ یوٹیوب دے اتے۔ انشاءاللہ مزیدار تے نواں ولاگ اساں اڄ دا کرݨ پئے شروع۔ تے ساݙے ایس ٹی وی شاہد کوں سبسکرائب کرو چا، ایس ٹی وی شاہد کوں سبسکرائب کرو چا، تے یو ٹی وی کوں وی سبسکرائب کرو چا، یوٹیوب تے فیس بک تے تے فالو کر چھوڑو۔ تے اڄ کل بعد انشاءاللہ مزیدار تے نواں ولاگ بݨیسوں تے فنی ویڈیو لازمی بݨیسوں۔ اچھا ویور، اڄ تہاکوں ہک مزے دی ڳالھ ݙساں، اساں ولاگ شروع کیتا سے تاں بارش آوݨ لڳ ڳئی۔ تہاکوں اپݨے گاؤں دا ماحول ݙکھیندے تے بارش جیڑھی لتھی پئی، نکے نکے کݨیاں پھوار پھوار ہے، او وی تہاکوں ݙکھیندے۔ اچھا ویور، اے تساں سامݨے ݙیکھ سڳدے وے، ہک چکڑ تھئی پئی ہے، تھوڑی تھوڑی بارش لتھی پئی ہے۔ تے اساں جیڑھی پہلی پہلی فنی ویڈیو بݨائی سے، او سامݨے والے کوٹھے دے اتے بݨائی ہاسے۔ اے کھڑے کوٹھا، اے کوٹھے دے اتے بݨائی ہاسے۔ تے باقی ماحول چیک کرو سارے گاؤں دا۔ تے ویور، تساں ہݨ گاؤں دا ماحول تے ݙیکھ گھدے تے انشاءاللہ ساݙے چینل تے اڳوں تے مزے مزے دے ویڈیو اپلوڈ تھیسن ݙوہاں چینل تے، یو ٹی وی تے وی، ایس ٹی وی تے وی۔ تے سبسکرائب لازمی کیتی رہیا کرو ݙوہاں چینلاں کوں، یو ٹی وی کی تے ایس ٹی وی کی سبسکرائب کریندے رہسو تے انشاءاللہ تساں سپورٹ ݙیندے رہسو، ساݙے مزے مزے دے ویڈیو آسن رہݨیاں انشاءاللہ۔ جتنی سپورٹ ݙیسو اتنا ساݙے مزے مزے دے ویڈیو سارے پہنچسن۔ ٻیا ویور، چینل تے میں فجر 8 وڄے دا بݨا چھوڑا تے ویڈیو میں بݨیندا پیا 3 وڄ کے 40 منٹ تے۔ ویڈیو ہݨ شروع کیتی میں ولاگ بݨاوݨ تے چینل میں سویرے 8 وڄے the face book page بݨا چھوڑا میں یوٹیوب دے اتے تے او والے بݨاوݨے سے۔ او انشاءاللہ بݨا گھنسوں، اڄ رات بݨا گھنسوں۔ اڳوں تے مزے مزے انشاءاللہ ساݙے ولاگ آسن تے فنی ویڈیو آسن تے تساں ساݙے نال رہوائے۔ ایس ٹی وی چینل دا اساں لوگو وی بݨایا ہاسے تے اوندا لوگو وی تساں ݙیکھو۔ اگر ویڈیو اچھی لڳے تاں لائک سبسکرائب لازمی کرائے تے کمنٹ لازمی کرائے۔